سلام میگم به بینندگان بین‌المللی گرامی رادیو زودی و آنهایی که این لحظه ها صحبت ما رو در چند دقیقه دیگر تماشا خواهند کرد. شادو خوجا هستم. در آغاز یک روز نو در روبروی شما امروز چهارشنبه است 29 مای و خبرهای زیادی داریم که میخواهم در این صبح پر وقت به شما بگم. اما قبل از این نخست نگاهی میاندازیم به وضع باد و هوا. امروز در پراگ هوا بارونی است و انتظار میرود که حرارت روزانه تا 15 درجه برسد. در مسکو امروز هوا ابری و 28 درجه گرم خواهد بود. در سنت پترزبورگ باران میبارد و تا 20 درجه گرم می شود. اما در تاجیکستان هوای کم ابر و به بارش پیشگویی شده است. در دوام روز گرمی به 32 درجه برابر خواهد بود. دوستان کل تاجیکستان 5 کارمند محبس شهری وحدت را برای اجرا نکردن وظیفه‌های خدمتی و تقریبا 40 محبوس را برای دست داشتن در آشوب متهم کرده است. در آشوب شب 19 مای در زندان شهری وحدت 3 ناظر زندان و 29 محبوس کشته شدند. مقامات گفتند آشوب را محبوسان عضو گروه‌های تندرو انجام دادند. از جمله به گفته مقامات آنها 5 محبوس و 3 ناظر زندان را برای ترساندن دیگران و ضدیت نشان دادن به عملشان کشتند. ولی گروه‌های مخالف از جمله پیمان ملی تاجیکستان که عبارت از سازمان‌های مخالفین در خارج است خواستار تحقیق بین‌المللی حادثه شدند. آنها میگویند گروه مستقل با شمول نمایندگان حکومت تاجیکستان، جامعه شهروندی، خویشاوندان و نزدیکان قربانیان، نمایندگان سازمان ملل متحد و کمیته بین‌المللی صلیب سرخ حادثه را تحقیق و به شبهه و گمان‌ها نقطه گذارند. یک مقام وزارت عدلیه تاجیکستان که مسائل اصلاحی زیر تابع آن است روز 28 مای به رادیو زودی گفت گروه مخصوص دوستانی کل حادثه را تحقیق میکنند و هنوز کار خود را انجام ندادند. او گفت نسبت به 5 ناظر محبس که هنگام هجوم ناگهانی محبوسان به جای امن‌تر در داخل زندان فرار کردند پرونده بو شده است. نزدیک به 40 محبوس نیز برای دست داشتن در آشوب بازپرسی میشوند. چند نفر آنها مجروح بودند. نسبت به محمد عبدالله رئیس این زندان پرونده باز نشده است چون به گفته همصحبت ما او هرچی در توانش داشت برای پیشگیری و پخش آشوب انجام داده است. به هر حال تفتیشات انجام نیافته است تا آخر چه خلاصه میبرند و نسبت به کی با کدام ماده پرونده باز میکنند معلوم نیست. شاید باز شماره محبوسان گمانبر در آشوب زیادتر شود و یا کمتر، لیکن حالا نسبت به سردار زندان پرونده آغاز نشده است. گفت همصحبت رادیو زودی که نخواست نامش برده شود. در دوستانی کل تاجیکستان تحقیق حادثه را تصدیق کردند ولی باز شدن یا نشدن پرونده نسبت به زندانیان و مسئولان زندان را شرح ندادند. حالا محبس شهری وحدت زیر نظارت جدی است. به پیوندان زندانیانی که در آنجا ادای جزا میکنند اجازه دیدار داده نمی شود. دعوت شدن رئیس جمهور امام رحمان باعث مهمانی فخری به نشست سران اتحادیه اقتصادی اوراسیا تخمین و گمان‌های را دامن زده است که شاید تاجیکستان بعد از سالها به این سازمان بپیوندد. تاکنون رهبران 5 کشور عضو روسیه و قزاقستان، ارمنستان، بلاروس و قرقیزستان در حلقه خودی‌ها همکاری و برنامه‌های آینده را بررسی می‌کردند. بار اول است رئیس جمهوری تاجیکستان را که 5 سال باز با وجود تشویق و ترغیب به آستانه این سازمان بر رهبری روسیه قدم نگذاشت دعوت کردند به صحبتشان همراه شود. روز 29 مای در شهر نورسلطان پایتخت قزاقستان رهبران 5 کشور بیشتر درباره همگرایی اقتصادی، تجارت، سیاست‌های مشترک مالی و صنعت و رقابت صحبت می‌کنند. یک منبع در حکومت تاجیکستان هم به رادیو زودی گفت موقع کشور نسبت به عضویت در اتحادیه اقتصادی اوراسیا تغییر نیافته است و حضور رئیس جمهور در نشستن و باعث مهمان است. ظاهراً این گفته‌های مقام تاجیک از همه بیشتر صدها هزار مهاجران کاری تاجیک در روسیه را غمگین ناامید می‌کند که با هزار مشکل حق کار در آنجا را به دست می‌آورند یا مجبورند غیر قانونی کار کنند. نظرسنجی‌ها نشان داده است که تقریباً 70% مردم تاجیکستان طرفدار پیوستن کشور به عضویت اتحادیه اقتصادی اوراسیا هستند. یک سبب اصلی چنین تمایل هم مهاجرت کاری تاجیکستان به روسیه است که مجبورند در مدت کوتاه یا پتنت بگیرند حق کار به دست بیارند، کاری که به آسانی میسر نمی شود. مقامات روسیه حکومت تاجیکستان را پیوسته تشویق کردند که به اتحادیه اقتصادی اوراسیا بپیوندد، اما دولت تاجیکستان 5 سال باز میگوید سود و زیان عضویت در اتحاد را میسنجد. فرستاده خصوصی آمریکا در اوکراین فعالیت روسیه در بخش‌های شرقی اوکراین را تجاوز نامیده از مسکو دعوت کرد که بر پایه سازش مینسک اجرای عهده‌داری‌هایش را شروع کند. سازش مینسک در سال 2015 با میانروی بین‌المللی به امضا رسیده. هدف از آن ختم نزاع جدایی‌خواهان شرق اوکراین با حکومت مرکزی این کشور میباشد. خبر دوم از اوکراین این است که ولادیمیر زلنسکی پرزیدنت اوکراین شهروندی میخائیل ساکاشویلی والی پیشین ادسه را برقرار کرد. در فرمانی که روز 28
май имзо шуд қарори президенти пешини Украина Петро Порошенко аз моҳи июли соли 2017 дар бораи аз шаҳрвандии Украина маҳрум шудани Саакашвили бекор гардидааст. Саакашвили дар навбати худ аз Зеленский барои барқарор кардани шаҳрвандиаш ибрози сипос намудааст. ҳукумати Афғонистон мегӯяд ки таҳқиқи иттиҳоми даст доштани мансабдорони маъмурияти президенти Афғонистон Ашраф Ғани дар фасоди ахлоқиро оғоз намудааст. Ҷамшед Расулӣ сухангӯи достони кулли Афғонистон рӯзи 28 май дар шаҳри Кобул таҳқиқи иттиҳоми тақдими мансаб бар ивази фаҳшуро тасдиқ кард. Ҳафтаи гузашта дар як суҳбати телевизионӣ яке аз собиқ мушовирони президенти Афғонистон генерал Ҳабибулло Аҳмадзай чунин айбномаро иброз дошта буд. Баъд аз он дар Афғонистон сару садои зиёде ба амал омада тақозо шуд ки айбнома таҳқиқ шавад. Сухангӯи президенти Афғонистон гуфт ки айбнома беасос ва дурӯғ аст. Рӯзи 25 май иҷрокунандаи вазифаи вазири маъданҳо ва нафти Афғонистон Наргис Ниҳон дар шабакаи иҷтимоии Твиттер навишт: ман метавонам бо эътимод бигӯям ки иттиҳомот асосе надорад. Хотир нишон мекунам ки 21 май дар мусоҳиба бо телевизиони Хуршед ТВ Аҳмадзай гуфт мардуме ки дар қасри президентӣ кор мекунанд ба таври мунтазам бо тарғиби зино машғул ҳастанд. Аҳмадзай иттиҳомашро бо ягон мисоле собит накард. давлати Тоҷикистон аз тарси афзоиши бемориҳои шушу саратон дар байни аҳолӣ тасмим гирифтааст ки қимати сигаро баланд бардорад то аз инро дастрасӣ ба тамоку камтар шавад. Суҳроб Воидов сардори раёсати амнияти санитарӣ эпидемиологӣ дар вазорати тандурустӣ мегӯяд боло бурдани қимати сигор метавонад дастрасӣ ба тамоку ва теъдоди сигоркашонро кам кунад. Аммо ин нигарониҳо ҳам садо медиҳад ки гарону дастнорас кардани сигор барои аҳолии камбизоати Тоҷикистон сигориҳоро водор мекунад ба нави дигари тамоку, яъне носро биёранд. Нави тамокуи суннатӣ ки зиёнаш на камтар аз сигор аст ва дар байни аҳолӣ бисёр зиёд истифода мешавад. Намояндаи вазорати тандурустӣ афзуд гаронтар кардани қимати тамоку дар дигар кишварҳо натиҷаи хуб додааст ва теъдоди онҳое ки аз тарси нархи баланд аз одати зиёноварашон даст кашидан зиёд шудааст. Ба қавли Суҳроб Воидов, ҳоло дар Осиёи марказӣ сигори аз ҳама арзонро дар Тоҷикистон меёбед. Намояндаи вазорат дар суҳбат бо радиозодӣ ҷузъиёти пешниҳодҳо барои гарон кардани қимати сигорро шаҳр дод ва гуфт: мо мехоҳем ки аз 5 то 7 сомонӣ боло бурда шавад. Бино ба гузоришҳо, Тоҷикистон аз назари истеъмоли тамоку дар миёни кишварҳои муштаракулманофеъ мақоми нуҳум ва дар байни кишварҳои Осиёи марказӣ мақоми сеюмро касб кардааст. طبق گزارش‌ها در تاجیکستان بیش از 9 میلیون نفر تماکو میکشند که 78% آنها را مردان، 10% را زنان و 12% دیگر را نابالغان تشکیل میدهند. در شهر سنت پترزبورگ روسیه یکی از دو مرد گمانبر را در نگهداری غیرقانونی و آزار و اذیت جنسی شهروند ازبکستان همراه دختری 12 ساله‌اش بازداشت کردند. این دو مرد با آن ایبدار میشوند که زنی 33 ساله از شهر توشکند ان و دختری 12 ساله‌اش را غیرقانونی از آزادی محروم و تجاوز کردند. گمانبر بازداشت شده شهروند 47 ساله تاجیکستان است. به اطلاع تلویزیونی پیتر تیوی کمیته تفتیشاتی شهر سنت پترزبورگ در رابطه با حادثه مذکور با بندهای تجاوز و غیرقانونی از آزادی محروم کردن دو و زیاده از آن با شمول نابالغ پرونده جنایتی باز کرده است. با گفته رهبر جمعیت منطقوی ازبکان وطندوش عثمان باروتوف، گمانبران زن را همراه دو فرزندش در یک منزل اجاره به مدت طولانی نگه داشته آزار جنسی رساندند. باروتوف میگوید این زن 18 مای توسط شبکه اجتماعی دکلاسنیک به من مراجعت کرد. روز دوشنبه همراه یک شناس هم آنها را به کمیته تفتیشاتی آورده عریضه نوشتیم. با گفته زن و همراه دختر 12 ساله و پسر 7 سالش در سنت پترزبورگ زندگی میکرد. در همسایگیش مردی از تاجیکستان همراه یک جنی 17 ساله‌اش میزیست. این جوان که به خانه آنها زیاد می آمده است روز دختر زن را تنها پیدا و تجاوز کرده است. دختر 7 مای در این باره به مادرش خبر داده است و وقتی زن برای دعوا به نزد مرد همسایه می رود، او نیز او را به خانه درآورده لطوکوب و تجاوز کرده است. افزود باروتوف. بنا به خبر رسانه‌های روسی، گمانبر اساسی پرونده که شهروند تاجیکستان است با خرید و فروش ماشین مشغول بوده در روسیه غیرقانونی به سر میبرد. آژانسی امور تاجیکستان گزارش داد که از شماره عمومی قوه کاری در کشور 12% همچون شخصان بیکار رسما ثبت نام شدند، ولی کارشناسان میگویند امور رسمی بیکاری در تاجیکستان واقعی نیست و شماره بیکاران به مراتب از این بیشتر است. مقامات میگویند تا آخر ماه مارس امسال 51,000 نفر را در تاجیکستان رسما بیکار اعتراف کردند. تقریبا 50% این افراد زنان بودند. آژانسی امور امسال همچنین عباره نوی بیکاری پنهانی را به کار برده است. مقامات میگویند بیکاری پنهانی مشغولیت ناپوره است و
زمانی که قسم کارمندان به رخصتی مجبوری و یا روزی کاری ناپورا فرستاده میشوند. به معلومات آژانس امور در ماه‌های انور مارت سال جاری 3800 نفر با خواست ماموریت به رخصتی مجبوری فرستاده شدند که از آنها 2100 نفرشان به معاش ماندند. و در پایان صحبت نگاه می‌اندازیم به قرب اسعار خارجی که از سوی بانک ملی برای امروز معین شده است. $1 9.43 درهم، یک یورو 10.56 درهم و 1000 روبل روسی برابر است به 146.10 درهم. با سپاس از همراهی شما دوستان عزیز. همه شما رو بعد از 3 دیگر بازم در تقدیم سرخطای روز با خبرهای تازه منتظر می‌شویم. تا آن دم روزی خوب داشته باشید.